تستگیں دل، کل بلوچانی کم بودکاری کہ ما منی کوہنیں پجار یعنی۔ اچھا، ایشی چہ پیسر تئی کماش بیتا؟ اچھا۔ پکنک پوائنٹ ہے۔ اچھا، بلے، بلے۔ اے جاگہ نام جڈی ہے۔ جڈی چی واسطہ اے جاگہ گوشاں تو گوشت کنے؟ چاروکاں ما ہمشے آستے آستے دیما روان ہیں۔ اسٹیپ شروع ہیں، برزا روان ہیں۔ دبی تک نے ریل لائن اوشتاتا، آکا لوڈ کنگے، اے جاگہ جیٹی دبی تا، اشی توکا کارگو، لانچ، سجینانی کار۔ برزے نا؟ گلیں چاروکاں مرچی ما اتکیں پسنی ءِ ہما جڈی ءِ، اوشاں ہوریں باز، یعنی مطلب کائک و لانچ اوشتاتا شما گندگے تے۔ ادا گوشاں لانچانی مطلب زیراپ بنائینا، لانچانی بنداں ادا۔ اے باز وشیں جاگہے، جڈی ءِ ہوریں، ادا لانچ بندنتے یا کہ لانچاں تازو کناں ہمدا وتی۔ صالح جان، انچو اندے ما مرچی تو گوشگ ات کہ ما جڈی ءِ ہور ءَ اتکیں، جڈی ہور ءَ بلے ما یک چیزے گندگا، جڈی ہور ءَ ما اتکیں، منا یک ٹیمے یاد بی کہ ما کسان بیتیں جیونی ہور، جیونی ہور بھی ہمے پوزیشن ءَ بیتا، لانچ، یدار، گالیٹ، و انی ہما مئے گونڈوئیں چکے استاں، مئے علاقے، خاص کر جیونی علاقے یا بندری پانوان علاقے، آ مرچی ہمے چیزاں چہ درستاں شمشتگاں۔ ادا صالح تو پیش داشت کت کنے، اے سائیڈ ءَ گالیٹاں، کسانیں کسانیں یداراں، و بلوچی ءَ لہتے ءَ گوشاں چرپک، لہتے ءَ بردگ چی چی گوشاں، بلے ادا ما مرچی ہما چیز ءَ گندگاں۔ جیونی ہور ءَ چہ اے چیز بالکل ختم بیتا، اے چیز نیستاں، مرچاں ترا گندگ ہچ وڑا نیایاں۔ ادا ہما کاروبار کہ مئے اصلی، مئے ہما ابتدائی کار کہ مئے بلوچانی وتی ابتدائی کار ہیں، آ ادا ترا گندگ کئیتیں۔ باقی مئے علاقہ انت توکا چہ بالکل کٹتا، آ ترا ادا گندگ ہچ وڑا نیایگی مرچاں۔ و ادا کائیت اے ہما تستگیں دل، کل بلوچانی کم بودکاری کہ ہما منی کوہنیں پجار، یعنی کوہنیں پہچان ترا ادا گندگ کائیں۔ جڈی و زرین دو مزنیں کوہاں پسنی شہرا چہ چو رودراتک نیما واقع آں۔ زرین ءِ کوہ ءِ کلر تو گوشت کنے کہ رنگ سیاہ ءِ و جڈی ءِ اسپیت ءِ۔ جڈی شیر رنگیں کوہ ءِ و زرین سیاہیں کوہ ءِ، چو دوئینانی رنگ مختلف آں، الگ آں یک دومی ءَ چہ۔ ما نی روگ ءَ ہمے زرین ءُ جڈی ءِ کوہ ءَ، انشاءاللہ شمارا اودا پیش داریں۔ گلیں چاروکاں ما اتکگیں اے ساعت ءَ جڈی ءِ چیرا اوشتاتگیں، انچو یک زیارتے ہم ظاہر ایں۔ پسنی ءِ جڈی ءِ چیرا ما اوشتاتگیں، انچو شما گندگ ءَ جڈی کوہ ایں۔ یک زیارتے ہم باز وشیں پوائنٹ ءَ۔ ما ادا چکرگ ءَ سیل دئیگ ءَ ایں۔ شمارا پیش داریں، زیارت توکا ہم رہیں، شمارا پیش داریں انشاءاللہ۔ اچھا، ادا واجہ خضر ءِ مطلب ٹھکانہ اے جاگہ؟ جی ہاں۔ اچھا، جڈی ءِ مطلب دامنا ایں۔ ہاں، جڈی ءِ سک باز دیر ایں، تقریباً چنچو سال بیشی ءَ؟ ہزاراں سال بی مئے حساب ءَ۔ اچھا، بلے، بلے۔ انی دیری کے جاگہ خضر علیہ السلام ہے نا؟ اچھا۔ آئی جندے عمر سک باز ہے نا؟ اچھا، او۔ پھر باز ٹائم بی۔ بلے انی نوک تعمیر کتا نا ساریا؟ اے 2015۔ اچھا، 2015 تعمیر کتا۔ اور ساری دگہ گنبدے بی کنا گونڈے۔ اچھا۔ بلے، بلے۔ ہاں، ادا 87 بنائیں تھے۔ اچھا، ادا یہ مطلب قبر چشیں چیزے نیست ہے؟ قبر نہیں، جی، جی۔ اچھا۔ اچھا، بالکل۔ ہاں۔ اچھا، چلہ کشگ جاگہ ہے؟ جی۔ اودا مردم کائیں چلہ کشا؟ نہ، نہ۔ ہاں۔ اے واجہ جندہ چلہ کشا۔ اچھا، واجہ جندہ چلہ کشتا اودا۔ ہاں۔ اچھا، اودا۔ دعا کرنا چیز کرنا۔ اچھا، اودا بھی مردم شت کنا؟ آو، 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 تو کشا برو۔ ہاں۔ تو بلے لیڈیز ہے ظاہر ہے۔ مطلب نا ڈیوٹی دے گا سک دیر ہے۔ جی، جی، 10 سال ہے۔ اچھا، 10 سال ہے تو ہمدان شپا تی وپسا ورا۔ شپا مرا لوگا۔ اچھا، شپا لوگا رہا تو پسنی مردم ہے؟ پسنی مردم جی۔ اچھا، بلے، بلے۔ اچھا، ایشی چہ پیسر تئی کماش بیتا؟ اچھا۔ جیونی بھی ہستے ہیں، حضرت علیہ الصلوۃ والسلام ہے ٹھکانہ۔ ہاں، گوادرا بھی ہستے ہیں، اودا چیا جیونی بھی ہستے ہیں، یک جاگہ ایشی ٹھکانہ ہستے ہیں۔ اچھا، بولے چار پنچ شما گندگے ادا گوشی کہ چلہ کشگ جاگہ ہیں، ادا مردم چلہ کشنتے، ادا نندنتے، مطلب چلہ کشاں، ما اتکیں اشی توبہ۔ اور گوشی حضرت خضر علیہ الصلوۃ والسلام نام ہمدا لکھتا۔ خواجہ خضر، یک گارے تو شما گندگی تے۔ داں چہ ڈنا سنگت ہم پیداگا ہیں، تو شما گندگی تے۔ اے کسانیں کسانیں ٹھکانہ ہیں، بارے مسیتاں چی ہیں، اشی توکا جھنڈا ہے ہم برزا ظاہر ہے۔ ادا ہم جھنڈا شنزیں لگتا۔ اے سائیڈ جڈی ہے، کوہ ہے۔ گاڑی ہم اوشتاتا، سنگت ہم سے پیداگا ہیں۔ چاروکاں چوش کہ ظریف جان مئے سنگت مئے ہمراہ ہیں۔ ما ظریف ءَ جست کنیں کہ اے کجام جاگہ ہیں، ما اے جاگہ ءَ اوشتاتگیں، جاگہ ءِ نام چی ہیں، او اے درستیں چیزانی شمارا ظریف گوشیت۔ ظریف جان، اے کجام جاگہ ما شما اوشتاتگیں؟ واجہ ما وتی منت وار جیونی ءِ پشکان ءِ سنگتاں گوں گوشاں، اے اسیں علاقہ جڈی ایں۔ اچھا۔ مئے شریں زید ءِ، زریں پوائنٹ ءِ۔ اچھا۔ جیونی ءِ بچک کایاں، مردم کایاں، مسافر پشکان ءِ کایاں، گوادر ءِ کایاں۔ مئے شریں پوائنٹ ءِ زید ءِ، پکنک پوائنٹ ءِ زید ءِ۔ اودا زیارت بھی ہستیں، زیارت ءَ بھی کایاں، زیارت کناں۔ ادا زید سجیں، زید وشیں، یعنی کہ پکنک ءِ واسطہ بھی وشیں، ترگ ءِ، گردگ ءِ۔ ادا کوپڑ ءِ باغ بھی کشتگیں ہستیں، و دریا ایں، ماشاءاللہ ادا باز وشیں جاگہ ایں۔ اچھا، ادا بلوچستان ءَ چہ ابید، مطلب پنجاب ءَ یا کہ سندھ ءِ، ادے مردم بھی کایاں ادا پکنک ءَ؟ ہاں، بالکل، بالکل، ادے مردم بھی کایاں پکنک ءَ، پکنک پوائنٹ ایں۔ اچھا، بلے، بلے۔ اے جاگہ ءِ نام جڈی ایں۔ جڈی چی واسطہ اے جاگہ ءَ گوشاں تو گوشت کنے؟ جڈی ایشی ءِ ہمے زیارت ایں، کوہ ایں، کوہ ءَ چنئی ہستیں، کوہ ءِ نام ایں نا۔ اچھا۔ ایشی کوہ ءِ نام ایں، ایشی ءَ کنا جڈی۔ اچھا۔ جڈی یعنی کہ پوائنٹ جاگہ ایں، پکنک ءَ بھی شر ایں۔ و مردم، ڈنی مردم بھی کایاں، مثال گوادر ءِ، جیونی ءِ، پشکان ءِ علاقہ ءِ، کوئٹہ ءِ، پنجگور ءِ، اچھا۔ اس علاقہ ءَ کایاں۔ اچھا، مبارک قاضی اجا گوشی، پمن منی جڈی، منی زرین بہشت ایں، واقعی بہشت ایں، گوات آئے گا سر سرد انچش؟ ہاں، ماشاءاللہ، ادا ہر مدام سردیں گوات کیت نا، ہمے واسطہ چے قاضی ادا نشتا، شعر بستگ اے، سردیں گوات قاضی وتی ملک ءِ تعریف و توصیف ءَ کنگ ءَ نا؟ بالکل، بالکل۔ بالکل، ہر کسی ملک وتی واسطہ جنت اے۔ بے شک، ہر کسی وتا جنت اے۔ اچھا، بلے، بلے، منت واراں واجہ ظریف جان، اشت واجہ ظریف جان کہ شمارا جڈی ءِ بابت ءَ سرپدی دئیگ ءَ۔ من شما گندگ ءَ عابد لال و یاسر گوں وتی سنگتاں لکھا و دگہ ظریف ءَ گوں دیما روگا ایں۔ ما گاڑی ءَ گوشن پشتا گونیں گوں دیم پہ زرین ءَ روگا ایں۔ رئیں زرین ءِ کوہ چو شما دیما ظاہر ایں چو رستا کلات وڑا مک ایں۔ ما رئیں ہمے کوہ ءَ انشاءاللہ شمارا پیش داریں۔ روگا ما ہمشے آستے آستے دیما روان ایں۔ بلے برزا منی ہیالا چم نہ جاں کہ ما برزا برے سر بگپیں، ما ہمدا چہ تستگیں۔ دنینگا دیر ایں، منزل دیر ایں۔ پشتا چک جناں چراں واہگ گوننگو آو انگا پیداگیں۔ آ پارٹیاں اودا نشتہ۔ نفسا ارے ارے چیریں۔ ہاں؟ تستے؟ دیما ایداں چوش ترانکو اسٹائل بنائینتگ۔ سلوپ ءِ دیما سیڑھیاں، اسٹیپاں، من دکہ میں اسٹیپاں رواں۔ دیما باریں چی بی مشکل ہے۔ ادا ہمشی اسٹیپ شروع آں، برزا روان۔ برزیں بلے سک۔ انچو شما گندگے سیڑھی برزا روان آں، بلے برزیں من ہمدا چہ ما دارائیں تا۔ سنگتاں، آیاں کجا دیر اوشتاتگ۔ گاڑی اصلا ظاہر نہیں۔ من پدا ایراگا آستے آستے رو سنگتاں کرا۔ پسنی ءَ زرین کوہ ایں۔ انچو شما گندگی تے کیا ایں متاریں تا واہگا ایں ایراگے واپس۔ برزے نا؟ آؤ۔ گلیں چاروکاں، ادا پسنی جیٹی ءَ ما اتکگیں، مغرب ٹائم ءَ۔ گوشاں کہ پسنی جیٹی بہر گپتا۔ باز پرانا جیٹی ءَ، کوہن و قدیمیں جیٹی ءَ بہر گپتا۔ ادا دانکہ اے جیٹی ءِ جند بیتا، اے جیٹی ءِ دپ ایں، دوئیں جاگہ نہ ایں۔ ہاں۔ اے جیٹی ءِ دپ بیتا کہ ریل لائن اوشتاتا، آکا لوڈ کنگ ءَ، اے جاگہ جیٹی ءِ دپ بیتا، اشی توکا کارگو، لانچ، سجینانی دا کار بیتا، نی شم ایران ءِ جیٹی ءَ ہچ نہیں۔ ہاں۔